کل ذکر کیتا ہاسے اپݨی ویڈیو دے وچ جامپور دے ہی روڈ دا کہ بھئی دھوڑ لوکیں کوں ماری ویندی ہے، ٹھیکیدار صاحب ترکا تے کرو۔ پتہ نہیں ہݨ انہیں ساݙی ویڈیو ݙیکھ گھدی ہے یا خدا کوں کوئی رحمت آ ڳئی ہے۔ اڄ دوست ݙسیندے پئے ہن کہ روڈ دے اتے چھڑکا ماریا ڳئے، دھوڑ کنے جامپریں کوں شاید کجھ نجات ملی ہوسی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش باش ہو؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ ریکویسٹ اوہا کریساں شروع شروع دے وچ کہ چینل کوں سبسکرائب کرو چا۔ رات ستے پئے ہاسے عشاء کوں، ایویں بدلیں دا کڑکار ہا، کھیوݨ دا چمکار ہا، لڳدا ہا کہ ہݨے بارش آئی، لیکن بارش آئی کائنی۔ سویرے میں ہک قرآن خوانی تے ونڄݨا ہا آڑے جعفر آلے پاسے، تے جیڑھے ویلے میں 2.5 کلومیٹر اڳوں غازی چوک دے اتے ڳیا، اتھاں بڑی بارش تھئی پئی ہئی۔ مطلب ایویں بیلٹ ہئی جیڑھی کوں اللہ تعالیٰ نے رات بارش ݙتی ہے۔ اساں امید اچ ہوں اللہ رحم کریسی ساݙے اتے، اساں ہوندی مخلوق ہوں۔ قرآن خوانی دے اتے ٹائم ہا 8 وڄے دا، لیکن انہیں قرآن خوانی دا ختم جیڑھا ہے او 9 وڄے پڑھائے۔ اتھاں ہک عالم دین خطاب کریندا پیا ہا۔ تساں لوکل لیول they اتے جیڑھے وی علماء ہن، میں انہیں کنوں ایڈوانس معذرت دے نال عرض کریساں کہ تقریر ایں ہوندی ہے جیویں مولوی صاحب کیتی ہے۔ تساں ہک ݙو ݙوہڑے پکائی ودو، ہک ݙو شعر پکائی ودو، او تساں لازمی سݨاوݨے ہوندن۔ اور ہݨ تے رواج آ ڳئے جو دعا ہی ترنم دے وچ منگݨی ہے، پتہ نہیں اوندے ثواب زیادہ تھیندا ہوسی، سُر نال دعا منگو۔ میں اے آہداں کہ علماء کوں، مولوی حضرات کوں جیڑھا 10 منٹ ٹائم ݙیون، 5 منٹ ݙیون، چاہے ݙیون 2 منٹ، اوں عالم دی خوبی اے ہے کہ ہک ڳالھ جیڑھی اوہا کر ونڄے، او کہیں دے دماغ، دل، ذہن دے وچ ٻلہا ونڄے۔ اگر اوں بندے نے اپݨی اتے او چیز نافذ کر گھدی تاں اوندا ثواب تہاکوں ملدا رہ ویسی۔ میں اوں مولوی صاحب دے خطاب وچوں ہک ڳالھ جیڑھی ہے او کوٹ کریساں تہاݙے نال۔ اڄ کوئی سیاسی ویاسی ڳالھ نہیں سے کریندے۔ مولوی صاحب نے سݨوائے کہ انہیں تے ݙسیے کہ قیامت آلے ݙیہاڑے عرش الہی دے سائے دے تلے ست آدمی کوں ٻلہایا ویسی، جیندے وچوں پہلے پہلے اوں عادل حکمران کوں ݙسیے کہ عادل حکمران جیڑھا ہے اونکوں پہلے پہلے سݙ کے تے عرش دی چھاں تلے اللہ تبارک و تعالیٰ ٻلہیسی۔ ہݨ اوں ہک عادل حکمران دا واقعہ سݨوائے کہ او عادل حکمران ہا، بڑا عوام دے نال، اپݨے لوکیں دے نال عدالت کریندا ہا، انصاف کریندا ہا۔ اونکوں کافی عرصہ حکومت کریندے ہوئے گزر ڳیا۔ اوندے دل اچ خواہش پیدا تھئی کہ میں کیوں نہ حج کر گھناں۔ جیڑھے ویلے مصاحبین حکومت کوں ایں خواہش دا اظہار کیتوس، انہیں آکھیا سئیں تساں ویندو حج دے اتے، اتھاں کوئی مسئلہ مسائل کہیں عوام دے بندے کوں تھی ڳیا، تساں توں حج دے اتے اونکوں انصاف نہ ملیا تاں پچھے شاید چنڳا نہ ہوسی۔ اونکوں اے ڳالھ لڳی، اوں اپݨی مجلس شوریٰ کوں سݙیا کہ میں حج ہی پڑھݨ چاہندا ہاں، لیکن اے وی مسئلہ ہے، کیا کروں؟ اوندے وچ علماء جیڑھا ہے مشاورت دے وچ شامل ہن، انہیں جیڑھا ݙسیا کہ سئیں کہیں حاجی، حج پڑھݨ آلے نیک پرہیزگار آدمی کوں سݙ کرائیں، ہوں کوں ریکویسٹ کرو، او حج جیڑھا ہے تہاکوں ݙیوے چا۔ ہݨ عملی طور دے اتے اے ممکن ہے یا شرعی طور دے اتے نہیں سے پئے کاؤنٹ کریندے۔ اے جیڑھے واقعات ہوندن یا روایات ہوندن، انہیں دے وچوں کوئی لیسن اخذ کرݨا پوندے، کوئی سبق مطلب گھنݨ مطلوب مقصود ہوندے۔ ہک ایہو جہاں آدمی ڳول کے آندا ڳیا بادشاہ دی خدمت وچ، او ٻہوں سارے حج پڑھی ودا ہا، پرہیزگار آدمی ہا، نیک ہا۔ اونکوں بادشاہ ایہا ڳالھ کیتی کہ یار اپݨے ثواب دے واسطے ہک ݙو حج دا ثواب تاں میکوں ݙے۔ میں چلو اے جیڑھا ہے حج دا ثواب گھن گھناں۔ اوں آکھیا سئیں میں نہیں ݙے سڳدا۔ خیر، اوں بادشاہ دی تڑپ ݙیکھ کرائیں اوں آکھیا سئیں میں تہاکوں ݙینداں، لیکن سودا کرݨا پوسی۔ بادشاہ آکھیا جی کیا کرݨا ہے میکوں؟ اوں آکھیا سئیں تساں اپݨی لائف دے وچ او فیصلہ جینکوں تساں سمجھیندے ہو 100% انصاف دے اتے مبنی ہا، اوندے وچ لائے وے گھنٹہ، لائے نے 2 گھنٹے یا 3 گھنٹے، ہوں وقت دے وچوں ہک پل میکوں ݙیو چا، میں تہاکوں ست حج دا ثواب جیڑھا ہے بخشینداں۔ ہݨ ایندے وچوں لیسن اے اخذ کرݨے، سبق اے گھنݨے کہ اگر تہاکوں حکمرانی ملی ہے، تساکوں لوگیں دے درمیان انصاف کرݨ دا موقع ملے، تہاکوں قلم ملے، تہاکوں اختیارات ملین، تے اللہ دی مخلوق اچ انصاف کرو۔ ایندا اے جیڑھا رتبہ ہے کہ تساں قیامت والے ݙینہہ سب کنے پہلے طلب کر کرائیں محشر دی گرمی کنوں نجات حاصل کرݨ واسطے تہاکوں سݙ کرائیں عرش اولیٰ دی چھاں دے تلے اتے اللہ پاک خود ٻلھیسی۔ اے چیز میݙے دل دے اتے کم از کم دماغ تے نقش تھی ڳئی ہے۔ میں اگر صحافی ہاں، میں اگر کوئی ایہا کرینداں، میں انشاءاللہ اوندے وچ انصاف کرݨ دی کوشش کریساں۔ میں کہیں صلح دے درمیان ٻہساں تے کوشش کریساں کہ اے چیز اپݨے اتے نافذ کراں۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے واسطے آسانیاں پیدا کرے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں ݙیسو اجازت، اڳلی ویڈیو اچ ولا ملسوں۔ اللہ حافظ۔